في عندكم بنزين؟ قال يمكن ترك ما الفقيه يمكن ترك في قطايا قطايها؟ نقاش وجماتي هون برا يمكن مسافرين معي مسافرين ترى اوفر لي باتو اريفرا mettront les marchandises directement dans les camions. Hein? Et par conteneur. مجدة عبد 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 يا مجدة مجدة تعال كانوا بيقولوا بتجار من فوق وبيطلع بالزورة روح هاي بسفن Allô. Nous sommes à l'intérieur du port de Beyrouth. Alors derrière nous, il y a les ouvriers qui sont en train de nettoyer. Et c'est le premier bassin qui sera ouvert le 15 décembre. Et ceci suite à une décision donnée par les dirigeants de la compagnie du port de Beyrouth. Le premier bateau sera arrivé le 15 décembre. Ce bateau vient de la part de la Croix-Rouge internationale. J'espère que dans l'avenir, d'ici un mois, le second bassin... Alors voilà, c'est le bassin numéro 1. Déjà, il est prêt. On attend toujours le 15 décembre. حكي من بعده بألمانيا؟ بعد خبر بدي اجي اول شهر بعد خبر بعد فاضي كيلك شوز هلا؟ ها؟ نو نو سيركي كي توجور ريزيرفي بور لي توريست اللي ديجا بري اشتغل ما توقف اشتغل يا ابو عباس عشان تتحرك اعطيك عشان بدك تطلع رياس مفعول مرتو اخذها معه إذا عليك إذا عليك بياخذوا صور هيك إيه اشتغلوا اعملوا حكي عم يشتغلوا هيك بحركة قوية مش هيطلع الصورة
هذا عم بيشتغل واقفين عم تفرجوا ضحكوا علينا. اشتغلوا اشتغلوا يا شباب اشتغلوا خلي تبين الصورة انه عم تشتغلوا. اشتغلوا فروعوا عن بعضكم فروعوا ايه فروعوا. طب تبين الصورة انه واقفين معناته ما عم يشتغلوا يعني. شوفك اخواتك عونيك بقولوا بعده طيب ما ماتش.